کیا آہدن؟ ہک ملک دا نی، پورے جڳ دا ناں زہرا اے۔ دیکھیے، میں عرض کرنا چاہتا ہوں، ٹھیک ہے؟ عصمت دے ہک ملک دا نی، پورے جڳ دا ناں زہرا اے۔ میں قسماً آہدا دین اللہ دی شہ رڳ دا ناں زہرا۔ جیڑھی ہتھ حیدر دے جیو، جیو۔ جیڑھی ہتھ حیدر دے مندری ہئی، اوندے نڳ دا ناں زہرا اے۔ جیڑھی سر سرور تے سجدی ہئی، اس پڳ دا ناں زہرا۔ نعرہ تے سݨو۔ بسم اللہ کرائے کہ بھائی ہور آ یاد آ ڳئی۔ طالب حسین علی شاعر دا نام، چکوال دا شاعر۔ اوندی لکھی رباعی، او فرمیندے، قد مکان دی اندر یا ٻاہر ڈگے، چھت ڈگݨ دا ذہنوں نئیں ݙر جاندا۔ کنڈ ڈگی تے بی بی سڳوں ڳئی اندر، اے جملہ منافق نوں کھر جاندا۔ توجہ تو کرو سینا سے بولا۔ تھوڑے بولتے ہو، ذکر علی ہے، عبادت ہے۔ آپ کے بولنے سے عبادت ہے۔ کندھ ڈگی تے بی بی سڳوں ڳئی اندر، اے جملہ منافق نوں کھر جاندا۔ بنت اسد نے کعبے دی رکھی عزت، سچ آکھاں تے سراں اچ سر جاندا۔ چھتی ہوندی جے نہ مینوں کعبے دی سونہہ، کعبہ چل کے بی بی دے کر جاندا۔ بلکہ نعرہ حیدری، او پاک نبی۔ او پاک